السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ مول ترتيب ابهم سي واهه ڪنهن خوب چيو آهي اهو ڪم اڃا تائين ڪونه ٿيو آهي. جيڪو چيو ته تنهنجو ڪم ٿي ويو ڪڏهوڪو آهي. اهو ڪم اڃا تائين ڪونه ٿيو آهي. جيڪو چيو ته تنهنجو ڪم ٿي ويو ڪڏهوڪو آهي. جن ڏني روڪ انهن کي ملي موٽ. جن ڏني روڪ، انهن کي ملي موٽ، جن ڪيون ڳالهيون، انهن جون ڳالهيون ٿي پريون. ائين آهي. اهو ڪم اڃا تائين ڪونه ٿيو آهي. جيڪو چيو ته تنهنجو ڪم ٿي ويو ڪڏهوڪو آهي. بي انت احسان ۽ ٿورا آهن. بي انت احسان ۽ ٿورا آهن. سچي محبت جو مٿانهون مقام آهي. اهو ڪم اڃا تائين ڪونه ٿيو آهي. جيڪو چيو ته تنهنجو ڪم ٿي ويو ڪڏهوڪو آهي. نهايت وزندار وضاحتون مکيه خوبيون آهن. نهايت وزندار وضاحتون مکيه خوبيون آهن. عمارت جو دارومدار ڄڻ ته محبت تي تعمير ڪيل آهي. اهو ڪم اڃا تائين ڪونه ٿيو آهي. جيڪو چيو ته تنهنجو ڪم ٿي ويو ڪڏهوڪو آهي. صرف محبت کان سواء ڄڻ سنسار سڃو آ. صرف محبت کان سواء ڄڻ سنسار سڃو هجي ها. صرف محبت کان سواء ڄڻ سنسار سڃو هجي ها. جنهن ۾ ڪو ڄڻ ڪو به لطف نه هجي ها، ائين آ. اهو ڪم اڃا تائين ڪونه ٿيو آ. جيڪو چيو ته تنهنجو ڪم ٿي ويو ڪڏهوڪو آهي. صاحب نظر ماڻهو، صاحب نظر ماڻهو جيڪڏهن اهل نظر موجب همدرد جي، صاحب نظر ماڻهو جيڪڏهن اهل نظر موجب همدرد جي ڦسي ٿيندو، حالانڪه صاحب نظر به صاحب نظر ۾ غلط ڪو ناهي. صاحب نظر ماڻهو جيڪڏهن اهل نظر موجب همدرد جي ڦسي ٿيندو، حالانڪه صاحب نظر ۾ غلط ڪو ناهي. اهو ڪم اڃا تائين ڪونه ٿيو آهي. جيڪو چيو ته تنهنجو ڪم ٿي ويو ڪڏهوڪو آهي. صاحب دل صاحب دماغ عقل سان صاحب دل صاحب دماغ عقل سان غور فڪر ڪرڻ غور فڪر ڪيو آهي. اهو ڪم اڃا تائين ڪونه ٿيو آهي. جيڪو چيو ته تنهنجو ڪم ٿي ويو آهي. خير عافيت سان هجو. گهڻئي خوبين خاصيتن بابت لکيل ڪتابن ۾. خير عافيت سان هجو. گهڻئي خوبين خاصيتن بابت لکيل آهي ڪتابن ۾. ڪا اهڙي نمايان خصوصيت آهي. ڪا اهڙي نمايان خصوصيت آهي. اهو ڪم اڃا تائين ڪونه ٿيو آهي. جيڪو چيو ته تنهنجو ڪم ٿي ويو ڪڏهوڪو آهي. ان شخص کي مڃائڻ ڪيترو ڏکيو هوندو آهي. ان شخص کي مڃائڻ ڪيترو ڏکيو هوندو آهي، جيڪو رسيو به ڪونهي ۽ ڳالهائي به ڪونه ٿو، ائين آهي. ان شخص کي مڃائڻ ڪيترو ڏکيو هوندو آهي، جيڪو رسيو به ڪونهي ۽ ڳالهائي به ڪونه ٿو، ائين آهي. الفاظن کي ڏند ته ڪونه آهن پر الفاظن کي ڏند ته ڪونه ڏند ڪونه آهن پر ڪرٽي اهڙو ڇڏيندا آهن، انداز اهڙو آهي. ان شخص کي مڃائڻ ڪيترو ڏکيو آهي، جيڪو رسيو به ڪونهي ۽ ڳالهائي به ڪونه ٿو، ائين آهي. بيجا نفسي خواهش نه ڪرڻ گهرجي، صرف بيجا نفسي خواهش نه ڪرڻ گهرجي، صرف هلندڙ وقت جي ضرورت پوري ٿئي، اها ئي پوري ڳالهه يا روش آهي. ان شخص کي مڃائڻ ڪيترو ڏکيو هوندو آهي، جيڪو رسيو به ڪونهي ۽ ڳالهائي به ڪونه ٿو، ائين آهي. ڪهڙو محبت پيچ. ڪهڙو محبت جو پيچ، ڀؤ، خوف، خطرو، ڊپ گهڻو. ڪهڙو محبت جو پيچ، ڀؤ، خوف، خطرو، ڊپ گهڻو. آزي زور اڳيان زاري آهي. ان شخص کي مڃائڻ ڪيترو ڏکيو هوندو آهي، جيڪو رسيو به ڪونهي ۽ ڳالهائي به ڪونه ٿو، ائين آهي. پنهنجي طاقت سگهه پڄنديء وارو آهين، پنهنجي طاقت سگهه پڄنديء وارو آهين، ضعيف ڪمزور لاچار مجبور ڇا ٿو ڪري سگهي؟ تون ڪماليت ئي تون ئي ڪماليت تي آڻي سگهين ٿو، ائين آهي. ان شخص کي مڃائڻ ڪيترو ڏکيو هوندو آهي، جيڪو رسيو به ڪونهي ۽ ڳالهائي به ڪونه ٿو، ائين آهي. يا الله سائين، رب العالمين، تون رحمان، رحيم آهين، ڄاڻندڙ، احسان ڪندڙ، ڪريم، رحيم، ڪريم آهين. وري وري احسان ڪر، امن سلامتي ڏي، ضعيف، ڪمزور، لاچار، مجبور آهي. ان ڳالهه کي مڃائڻ ڪيترو ڏکيو هوندو آهي، جيڪو رسيو به ڪونهي ۽ ڳالهائي به ڪونه ٿو، ائين ئي آهي.